اے کجام کتاب انت تئی دستاں؟ تو اے کتاب ءَ نہ زانے؟ اے گام انت۔ اے زہگانی تاک انت، چہ بساک ءِ نیمگ ءَ چاپ بیت۔ او گام ءَ چہ ابید من دگہ چیزے ہم یاد آت۔ چے گپے بارے وش کن۔ چہ بساک ءِ نیمگ ءَ یک سکیں بلاہیں دو روچی پروگرامے صبا لٹریری فیسٹیول نام ءَ تربت ءَ جوڑ بوگ ءَ۔ گڑا اے پروگرام ءَ چی چی بیت؟ چی چی نہ بوگا انت، اے جست ءَ۔ لبزانک، راجدپتر، رسانکدر، بلوچ راجمان، بلوچ سیاست، وانگی نظام۔ اچھا، چمیشکا مئے اسکول ءِ بچک چیزے جوڑ کناں۔ بگندے سائنس ایگزیبیشن گون۔ او من بے ہیالاں، سائنس ءُ آرٹ ایگزیبیشن ہر دو گون انت۔ مئے سنٹر ہم اتکاں، لہتے ویڈیوز جوڑ کو۔ بگندے ڈاکومنٹری پریزنٹیشن گون انت۔ ہو، ساز ءُ زیمل ہم گون انت۔ شریں، اے پروگرام کدی ءُ کجا بیت تاکہ ما وتی سنگت ءُ سیاداں بگیریں ءُ بیایں؟ من پکا نہ آں، بلے منی ہیال ءَ ہمے ہفتگ ءَ بیت۔ اے ہفتگ ءَ نہ، 3 نومبر ءَ 1 دسمبر ءَ عطا شاد ڈگری کالج کرکٹ گراؤنڈ ءَ بیت۔ ہو، گڑا ایشی ءَ وت پاد آں، 1 دسمبر ءَ اتوار انت۔ گڑا تیار بہ، ہوری ءَ رواں۔ گڑا اے گام کتاب من کجا دست کپی؟ گام ترا وشی ءَ پروگرام ءِ کتاب میلہ ءَ دست کپی۔ او واجہ صبا دشتیاری ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ ہم گپ ءُ تران بیت۔ صحیح انت، پدا ملیں۔ مردم روتیں وتی کاراں گیشینیت۔